ربانی رضا فرمایا فامطر علینا حجارة من السماء ابئتنا بعذاب علیم وما كان الله ليعذبهم وانت فيهم پروردگار نے فرمایا کملی والیا ایدیا کرتوتا دیں جدیاں نے ایدے تے میں عذاب علیم نازل کر دیواں ایدے تے میں پتھروں دی بارش کر دیواں پروردگار نے ارجاء فرمایا وما كان الله ليعذبهم وانت فيهم پروردگار نے فرمایا مازا دن نہ بالیا جے ایدے پتھراں دی بارش کر دیواں ایدے تے عذاب نازل کر دیواں پر کملی وال کیویں کر دیواں بس تو مکے جیویں تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے سونیا تیری رحمت دی چادر تے داغ لگ جانا اے اللہ نے فرمایا کملی والیا ایدیاں کرتوتاں دے انج دیاں نے ایدی میں شکل بدل کے رکھ دیواں ایدے تے میں پتھراں دی بارش بھی کر دیواں پروردگار نے فرمایا کیویں کر دیواں سونیا بس تو ایدے ول ویکھا کہ تیرے ول ویکھا پچھلے نبی اپنی امت وسدے نے نبیاں نے بت پتوا کی عذاب نازل ہو گئے حضرت صالح علیہ السلام اپنی قوم وسدے نے عذاب آ گیا حضرت ہود علیہ السلام اپنی قوم وسدے نے عذاب آ جاندے نے حضرت صالح علیہ السلام دے دنیا آپ دی قوم تے عذاب آ گیا حضرت موسیٰ دے ہوندیا قوم تے عذاب آ گیا نبی آندے نے عذاب ہی آندے نے اکو جملے تے ساری تقریر کر دے ماں نبی آندے رے عذاب تل دے نہیں کملی والے تیرے آن تو صدقے جا ماں تو آ کے قبر چ وی ٹر گیا ہے عذاب آندے ہی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ان اونچا جو سبحان اللہ فرماؤ بھائی صاحب اے ہاتھ نہیں چکے تو سا بھائی نال دے بھی تے اپنا بھی میں پتا لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا بات صاحب نے سما فلواز تے پورا سال محنت کی اللہ اکبر ماشاءاللہ یا رسول اللہ اچھا بولو سارے بھائی زندہ زندہ باد شاباش زندہ باد ہن جنوں سمجھ آئی اوچا بولے سبحان اللہ سارا سال بار صاحب نے اس محفل واسطے محنت کیتی میرے نال ہوندے نے مینوں پتہ کہ سارا سال کس طرح اس محفل لئی محنت کر دے اور لنگر بھی انہاں ماشاءاللہ مینوں دسیا کہ بے شمار سارا بنایا تے بے شمار کھلایا تے جدا کھائیے تسی بولے ہی نہیں بھائی جدا کھائیے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے فرما سونیا کہ میں عذاب بھیج دے ماں وسط تو ہوئے تے تیرے ہوندیا عذاب آ جائے اللہ فرما سونیا نا نا پتا لگیا میرے نبی دا وجود ادھر ایسا بابرکت ہے کہ زمین پہ آیا اللہ فرما ہون میں عذاب نہیں بھیجنے ہون نہیں عذاب بھیجنے اکثر گل سنانا ملکہ شفاوان صاحب پٹی صاحب فیضی شان صاحب علامہ صاحب کی بلا اللہ نے یہودیاں نے فرمایا کہ تُسا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیا چھٹی کرنی ہے کیونکہ مچھلیاں پکڑ دے سن اے تُسا کل جمعہ دیکھیا نوے کپڑے پائے دھلے ہوئے صاف کیتے صبح صبح جمعہ دی تیاری کر کے تُسی جمعہ پڑھ نماز دے گئے بعد وچ کم کر نماز دے گئے کیوں کیونکہ ماں نے بچپن تو سکھایا پتر جمعہ دے دن دا ادب کرنا ہے مسلمانہ دی عید دا دینے جمعہ انجی ہفتہ یہودیاں دا دینے اتوار عیسائیاں دا دینے میری ملت دے نوجوانوں اللہ نے یہودیاں نو فرما مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرو ہفتے دے دن دا ادب کرو
ਉਧਰ ਮੱਛੜੀਆਂ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਕਿ ਤੁਸੀਂ ਦਰਿਆ 'ਚ ਜਾਣਾ ਵੀ ਹਫ਼ਤੇ ਵਾਲੇ ਦਿਨ ਹੈ। ਜਦੋਂ ਯਹੂਦੀ ਦਰਿਆ 'ਤੇ ਗਏ ਤੇ ਇਤਨੀਆਂ ਮੱਛਲੀਆਂ ਪਾਣੀ 'ਚ ਮੂੰਹ ਕੱਢ ਕੇ ਦਿਖਾਉਂਦੀਆਂ ਤੇ ਮਛੇਰਿਆਂ ਦੇ ਦਿਲ ਡੋਲਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਇੰਨੀਆਂ ਮੱਛਲੀਆਂ ਤੇ ਪਕੜਨੀਆਂ ਵੀ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਮਸ਼ਵਰਾ ਦਿਓ। ਬਜ਼ੁਰਗਾਂ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਕਿ ਦਰਿਆ 'ਚ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਨਾਲੀਆਂ ਬਣਾ ਕੇ ਆਪਣੇ ਘਰਾਂ ਤੱਕ ਲੈ ਆਓ, ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ ਟੈਂਕੀਆਂ ਬਣਾ ਲਓ, ਹੌਜ਼ ਬਣਾ ਲਓ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਮੱਛਲੀਆਂ ਦਰਿਆ 'ਚ ਨਾਲੀਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਘਰਾਂ ਤੱਕ ਆਵਣਗੀਆਂ, ਹੌਜ਼ ਭਰ ਜਾਵਣਗੇ, ਟੈਂਕੀਆਂ ਭਰ ਜਾਵਣਗੀਆਂ, ਤੇ ਇਤਵਾਰ ਨੂੰ ਪਕੜ ਲਿਆ ਜੇ। ਨਹੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਇਆ ਕਿ ਦਰਿਆ ਵਿੱਚੋਂ ਮੱਛਲੀਆਂ ਉਹਨਾਂ ਨਾਲੀਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿਹੜਿਆਂ ਤੱਕ ਆ ਗਈਆਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਭਰ ਗਏ, ਹੌਜ਼ ਭਰ ਗਏ, ਟੈਂਕੀਆਂ ਮੱਛਲੀਆਂ ਨਾਲ ਭਰ ਗਈਆਂ। ਯਹੂਦੀ ਬੜੇ ਰਾਜ਼ੀ ਕਿ ਅਸਾਂ ਹਫ਼ਤੇ ਦਾ ਅੱਧਾ ਵੀ ਕਰ ਲਿਆ ਤੇ ਮੱਛਲੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਵੀ ਕਰ ਲਈਆਂ, ਇਤਵਾਰ ਨੂੰ ਪਕੜ ਲਵਾਂਗੇ। ਮਗਰ ਨੌਜਵਾਨ ਜੋ ਹੀ ਇਤਵਾਰ ਦਾ ਦਿਨ ਤਲੂ ਹੋਇਆ ਨਾ, ਉਹ ਜਿਹੜੇ ਰੱਬ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਮੱਛਲੀਆਂ ਇੱਧਰ ਆਈਆਂ ਸਨ, ਉਸੇ ਰੱਬ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਮੱਛਲੀਆਂ ਵਾਪਸ ਲੌਟ ਗਈਆਂ, ਟੈਂਕੀਆਂ ਖਾਲੀ ਹੋ ਗਈਆਂ, ਹੌਜ਼ ਖਾਲੀ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਦਰਤ ਨੂੰ ਜਲਾਲ ਆ ਗਿਆ ਕਿ ਇਹਨਾਂ ਮੇਰੀ ਹੁਕਮ ਅਦੂਲੀ ਕੀਤੀ, ਇਹਨਾਂ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨੀ। ਅੱਲਾਹ ਨੇ ਰਜ਼ਾ ਫਰਮਾ ਖੋਨੋ ਕੀ ਰਾਜਾ ਸਨਾ ਖਾਸੀ ਪਰਵਰਦੀਗਾਰ ਨੇ ਪਰਮਾ ਬੰਦਰ ਬਣ ਜੋ ਯਹੂਦੀਆਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਵਿਗੜ ਗਈਆਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਨੌਜਵਾਨ ਬੰਦਰ ਬਣ ਗਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਬਡੇਰੇ ਖਿਨਜ਼ੀਰ ਬਣ ਗਏ, ਨੌਜਵਾਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਬਦਲ ਗਈਆਂ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਗੁਲਾਮ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਨੂੰ ਕੰਮ ਤੋਂ ਘਰ ਆਉਂਦੇ ਹੋ, ਆਪਣੇ ਕਮਰੇ ਦੇ ਆਈਨੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੀਆਂ ਅੱਖੀਆਂ ਬੰਦ ਕਰਕੇ ਖਲੋ ਜਾਇਆ ਕਰੋ, ਨਾਲੇ ਸੋਚਿਆ ਕਰੋ ਨਾ ਬਚਪਨ 'ਚ ਕਿਹੜੇ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਨਾ ਜਵਾਨੀ 'ਚ ਕਿਹੜੇ ਗੁਨਾਹ ਪਿਆ ਕਰਨਾ, ਮੈਂ ਬੜੇ ਵਿੱਚ ਕਿਹੜੇ ਗੁਨਾਹ ਪਿਆ ਕਰਨਾ। ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਯਾਦ ਕਰਕੇ ਅੱਖ ਖੋਲ ਕੇ ਆਈਨਾ ਵੇਖ, ਜੇ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਨਹੀਂ ਬਦਲੀ ਫਿਰ ਮੁਹੰਮਦ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਕਰ, ਕਿਉਂਕਿ ਰੱਬ ਤੇਰੇ ਮੂੰਹ ਵੱਲ ਨਹੀਂ ਪਿਆ ਵੇਖਦਾ, ਇੱਥੇ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰ ਦਾ ਮੂੰਹ ਪਿਆ ਮਾਰਦਾ। ਕੀਤਾ ਕੀ ਕੀਤਾ ਕਿ ਮੱਛਲੀਆਂ ਪਕੜ ਲਈਆਂ ਤੇ ਰੱਬ ਨੇ ਬੰਦਰ ਤੇ ਖਿਨਜ਼ੀਰ ਬਣਾ ਦਿੱਤੇ। ਉਹ ਕਿਹੜਾ ਗੁਨਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਪੇ ਕਰਦੇ? ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ? ਹੁਣ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਬੋਲਣਾ, ਇਹ ਕੌਮ ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਪਾਈ ਜਾ ਰਹੀ, ਸੂਦ ਖਾਧੀ ਜਾ ਰਹੀ, ਸ਼ਰਾਬਾਂ ਪੀਤੀ ਜਾ ਰਹੀ, ਚੋਰੀਆਂ ਕੀਤੀ ਜਾ ਰਹੀ, ਮਾਜ਼ਾ ਜ਼ਨਾ ਕੀਤੀ ਜਾ ਰਹੀ, ਪਰ ਸ਼ਕਲ ਨਹੀਂ ਬਦਲਦੀ। ਕਿਉਂ? ਅੱਲਾ ਤੇਰੇ ਵੱਲ ਨਹੀਂ ਪਿਆ ਵੇਖਦਾ, ਉਹ ਯਾਰ ਦੇ ਮੂੰਹ ਵੱਲ ਪਿਆ ਵੇਖਦਾ, ਉਹ ਯਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖਦਾ। ਫਰਮਾਇਆ ਬਮਾ ਕਾਨ ਅੱਲਾਹੁ ਲਿਯੁਅਜ਼ਿਬਹੁਮ ਅੰਤ ਫੀਹਿਮ, ਫਰਮਾ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਵਸਦਾ ਹੋਵੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਵੀ ਆ ਜਾਵਣ। ਤੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਇਹ ਤਾਂ ਤੇਰੇ ਮਹਬੂਬਾ ਫਿਰ ਇੱਜ਼ਤ ਦੀ ਤੋਹੀਨ ਹੈ ਨਾ, ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਹੁੰਦੇ ਅਜ਼ਾਬ ਤੇ ਨਹੀਂ ਆਉਣੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਰੰਗ ਮੈਂ ਪੀਰੇ ਬਾਹੂ ਕੋਲੋਂ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਾ ਕੇ ਦੇਵਾਂ। ਬੇਮੁਰਸ਼ਦਾ ਚੁੱਪ ਰਵੇ ਤੇ ਮੁਰਸ਼ਦ ਵਾਲਾ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਬੋਲੇ ਆਪਣੀ ਅੰਮੀ ਨੂੰ ਅੰਮੀ ਜੀ ਤੇ ਅੱਬੂ ਨੂੰ ਅੱਬੂ ਜੀ ਕਹਿ ਕੇ ਬੁਲਾਵੇ ਕਰੇ। ਹੱਥ ਚੋਕੇ ਸਣੇ ਸਟੇਜ ਵਾਲਿਆਂ ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਉੱਚਾ ਬੋਲੇ, ਮੌਲਾ ਪੰਜ ਵਕਤ ਦਾ ਬਾਜਮਾਤ ਨਮਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਉੱਚਾ ਬੋਲੇ, ਅੱਜ ਵੀ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਜਮਾਤ ਪੜ੍ਹੇ ਤੇ ਆਇੰਦਾ ਵੀ ਪੰਜ ਵਕਤ ਦਾ ਬਾਜਮਾਤ ਨਮਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ। ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਉੱਚਾ ਬੋਲੇ, ਯਾ ਅੱਲਾ ਉਨੀ ਦੇਰ ਨੀਂਦ ਹੀ ਨਾ ਆਵੇ ਜਬ ਤੱਕ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਤੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਨਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰੇ। ਆਰਿਫਾਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਇਹਦੇ ਤੇ ਰੰਗ ਪੇਸ਼ ਫਰਮਾਇਆ, ਆਪ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇ ਬਿਸਮਿਲਲਾ ਇਸਮੇ ਅੱਲਾ ਦਾ ਇਹ ਵੀ ਕਹਿਣਾ ਪਾਰਾ ਹੋ ਨਾਲ ਸਫਾਤ ਸਰਵਰ ਆਲਮ ਛੋਟ ਸੀ ਆਲਮ ਸਾਰਾ ਹੋ ਹੱਦ ਬੇਹੱਦ ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਜਿੰਦਾ ਹੋਏ ਦੇ ਅਸਾਰਾ ਹੋ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਨਾਥੀ ਪਾਸੋ ਜਿੰਨਾ ਮਿਲਿਆ ਨਬੀ ਸੁਹਾਰਾ ਤੇਰੀ ਲਜ ਪਾਲੀ ਤੂੰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਲ
لو جی ملک صاحب کہندے نے دوبارہ پڑھو سبحان اللہ دوبارہ میں پڑھ دینا پر جے تسی دوبارہ سبحان اللہ آکھو اے جڑے بیلی ہاتھ نہیں نہ اٹھا رہے مینوں پتہ کہ مست ہو گئے نے زندہ باد زندہ باد مینوں پتہ مست ہو گئے پر شیخ سادی فرما دے نے اونٹ مستیا ہوے تے ایک من دی بجائے دو من پار چک دے عشق رسول دی مستی جی بولی جاؤ سبحان اللہ پتر مافا تو سیدھا گھر ہی آوے تے او کئی ویلی اس تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے کہ میں کدھر سیدھا ہی جنت چنا چلا جا تے پتی نو ستے ہی خیر ہوندیاں نے ہاتھ چکے بولو سبحان اللہ میں دوبارہ پڑھا مرکز اربان دے سلطان نے فرمایا آپ فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا گہنا بارا نال صفات سرور عالم چھوٹ سی عالم سارا او نبی کریم سے اپنی قبر چ لیٹے نے پر نہ مشرق جدا بارے آئے نہ مغرب چ آ رہے آؤ نہ شمال چ آ رہے آؤ نہ جنوب چ جا بارے آؤ نوجوانوں ایک کملی والے دے وجود پیچھے پوری کائنات عذاب نہیں آ رہے آؤ پتہ لگیا تیرے میرے لاڈ رب پیا ویخ دے نوجوانوں آسان کر کے عرض کراؤ ایک لاڑے پیچھے ساری جنگ دے نخرے ویکھی دے نے ایک لاڑے پیچھے ساری برات دے نخرے ویکھی دے نے بلو چکوال میری گل سمجھی آج ایک لاڑے پیچھے ساری جنگ دے نخرے ویکھی دے نے اللہ بھی تیرے میرے نخرے ایک ماہی پیچھے ویکھی جا رہے آؤ نہ مشرق جدا بارے نہ مغرب جی ادا بارے نہ شما تے جنوب جی ادا بارے مینو سجی دسے آج او جڑے نبی دے صحابیاں بے ادبیاں کر دے نے او جلیا ایک یار دے وجود پیچھے پوری کائنات وچ عذاب نہیں آندے او عمر دے ابو بکر جڑے محمد نال لیتے نے انہاں تے کیویں عذاب آ سکدے نعرہ تکبیر ہاتھ اٹھا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار چورا شریف اربان دے سلطان نے فرمایا فرما دینا نال شفاعت اے سرور عالم بھائی نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں میں قربان کنا تھی باہو جنا ملیا نبی سہارا ہو اللہ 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 آمین آمین تیرے وجود دی برکت تو صدقے جاواں ایک یار پیچھے ہوئے ایک لاڑے پیچھے ساری جنج دے نخرے ویکھی دے نے ایک شب اسرا دے لاڑے پیچھے
رب تیرے میرے نخرے ویکھی جا رہے ہیں اسی گناہ بھی کری جا رہے او ساڑیاں شکلاں نہیں بدلدا ایک لاڑے پیچھے ایک لاڑے پیچھے رب ساڑیاں شکلاں نہیں بدلدا کیوں او تیرے میرے بل تے نہیں پیا ویکھدا اونوں تے یار دا لاڑ اے اونوں تے یار دا وجود اے نا پیارا لگدا اے آکھدا سنیا وسدا توں اویں انہاں وچ تے عذاب وی آ جاون تے سنیا تیری رحمت دی چادر تے داغ لگ جانا اے یہودی اپنی عبادت گاہ جا کے عبادت کر دینے عیسائی گرجا گھر جا کے عبادت کر دینے کدے کسے یہودی نو عبادت کردہ ویکھیا جے بار عیسائی پاکستان چ اتنے وسدے نے کدے کسے عیسائی نو اپنے گرجا گھر تو باہر عبادت کردہ ویکھیا جے بولو نہیں نا کیوں او پابند نے یہودی اپنے مابت عبادت خانے چ عبادت کر سکدا اے تے عیسائی اپنے گرجا گھر دے اندر عبادت کر سکدا اے پرواہ مسلمان تیری عظمت تو صدقے کملی والے نے اے پیر زمین تے رکھیا تے میرے نبی نے فرمایا رب نے محمد دے صدقے ساری زمین نو مسجد بنا دیتا فرمایا جتھے نماز دا ویلا آج مسلح بچھا تے اللہ اکبر کر کے پڑھ ساری زمین ہی پاک ہو گئی ہے کیونکہ وجود محمد دا لگ گیا وجود محمد آیا گیا نا فرمایا ساری زمین پاک ہو گئی کیونکہ وجود میرے یار دا آ گیا ہے ہن مصطفیٰ دا وجود پتہ لگیا وجود محمد دی برکت ہی آ جڑا تیری میری شکل نہیں نا بدل دی آ جڑا ساڈے تے عذاب نازل نہیں نا ہوندے اللہ نے پوری پوری قوم نو تباہ کر دیتا آندھی تے طوفان دے عذاب آئے نوجوانوں لوگ اڑ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر اسی سارے گناہ بھی کیتے تے عذاب نہیں آئے ایک یار پیچھے ایک لاڑے پیچھے گل سناواں اللہ دے نبی یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ 40 دن رہے کنے سارے بولو کنے 40 دن رہے اے کسے نو مچھلی کھا جائے تے او مچھلی دے پیٹ وچ 40 دن زندہ رہ سکدا ہے نہیں نا شیر کھا جائے بندے نو او پیٹ وچ زندہ نہیں رہ سکتا درندہ کھا جائے تے زندہ بندہ نہیں رہ سکتا پر یونس علیہ السلام 40 دن مچھلی دے پیٹ وچ رہے قران مجید وچ اللہ نے فرمایا اللہ لبیت فی بطنہ ہی فرمایا او جدو مچھلی دے پیٹ وچ گئے نا تے اللہ فرماندا جب تک میری تسبیح نہ پڑھ دے میں تے باہر نہیں سے نکلنا پاویں قیامت آ جاندی انہاں مچھلی دے پیٹ وچ پڑھیا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تے مچھلی نے باہر نکال دیتا اچھا کنے دن رہے سن 40 دن عزیر علیہ السلام اللہ دے نبی 100 سال تک زمین تے لیٹے تے سو گئے کنے سارے بولو کنے 100 سال زمین تے لیٹے رہے اے زمین دے اوتے کسی انسان نو رکھ دئیے تے زمین دا وجود کھا جاندی ہے نا ہڈیاں باقی رہ جاندی ہے ماس گل جاندا سڑ جاندا اور زمین کھا جاندی کیڑے کھا جاندے عزیر علیہ السلام اللہ دا قرآن گواہ 100 سال تک زمین تے سوتے رہے 100 سال بعد اٹھے تے پوچھیا گیا کنی دیر سوتے ہو تے آ فرمان لگے منو تے انج لگدا جی میں ایک گھڑی دی گھڑی سوتا بس 100 سال سوتے رہے وجود ٹھیک اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آ میرے وال ویکھو اے اس طرح کر کے نا ٹیک لگا کے کھڑے ٹیک لگا کے نا لکڑی دے نال اپنی کھنڈی دے نال اپنے اسا دے نال اس طرح کر کے ٹیک لگا کے کھڑے اس طرح سامنے جنات نو حکم فرمایا چلو مسجد اقصا بناؤ او مسجد اقصا بنائے تے نبی اے اس طرح کر کے کھڑے رہے جنات رب دے نبی کولو ڈر دے مزدوری کر دے رہے کم کر دے رہے حضرت سلیمان علیہ السلام دی روح نکل گئی آپ وصال فرما گئے مگر اے انجی کھڑے رہے پورا سال اس طرح فوت ہوں تو بعد پورا سال کھڑا رہے تے جن ڈر دئی مزدوری کری جامن کے اللہ دے نبی سانوں پہ ویکھ دینے نبی نو سال ہو گیا فوت ہویا پر جن ڈر دے کم کری بجا رہے 100 سال دے بعد او جڑی کھنڈی نال اپنے ٹیک لگائی سی او لکڑی نو کیڑا لگا کیڑے نے لکڑی کھا دی لکڑی ٹوٹ کے جدو ڈگی نا تے حضرت سلیمان علیہ السلام زمین تے تشریف لے تے جنہاں نو پھر پتا لگا ایتھے فوت ہو گئے نے یہ میں تے تفصیل سناواں تے بڑی لمبی گل ہے او حضرت یوسف علیہ السلام دے بھائیاں آکھیا سی کہ یوسف نے تے بھیڑیا کھا گئے یعقوب علیہ السلام نے فرمایا بولا انہوں ترا بھیڑیا نو بھیڑیا آیا تے آپ نے فرمایا میرا یوسف کھا گیا انہیں آکھیا اللہ جو پالا میں ایڈا بے ادب تے نہیں کہ نبی نو کھا جاواں میں بلو چک والے تانوں کہنا یہ چاہنا وا کہ رب دے نبی دا وجود کتنا پاکیزہ ہے مچھلی کھا لوے
پھر بھی بچ جاندہ ہے زمین دوتے سو سال ستر وے وجود پھر بھی بچ جاندہ ہے او یار رب دا نبی سو ایک پورا سال وصال تو بعد کھڑا رہے پھر بھی وجود بچ جاندا ہے تے بھیڑیے نے دسیا کہ رب دے نبی نو تے بھیڑیا بھی نہیں کھا سکدا مینوں سچی دسیا جے او جڑا بھیڑیے کولوں نبی نو بچا سکدا ہے او جڑا کیڑے کولوں نبی نو بچا سکدا ہے او جڑا زمین کولوں نبی نو بچا سکدا ہے جڑا مچھلی دے پیٹ وچ نبی نو بچا سکدا ہے تے اوتھے زندہ رکھ سکدا ہے او کملی والے نو گنبد خضرا تے قبر چ زندہ نہیں رکھ سکدا اے بھی پتہ لگیا جے یہودیاں دے نبی زندہ نے عیسائیاں دے نبی عیسیٰ بھی زندہ نے تے پھر مسلماناں دے نبی کملی والے بھی زندہ نے نا کون ہیں دے والی بھی زندہ نے اے کیویں زندہ نے آؤ اے دیتے میں آخری گل سنا کے پھر اجازت چاہما کون ہیں دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج یہودیاں نے پوری دنیا نے وقت پا کے رکھے اے یہودی انہاں نے سازش کی تھی کہ کسی طریقے نبی پاک دی قبر انور چو حضور دے وجود نو نکالیے تے نبی کریم دا وجود ادھر ملک شام لے جائیے پھر بعد وچ مسلماناں نو کہاں گے جے تہاڈا نبی ہے تے زندہ ہے تے اپنے نبی دی قبر کھود کے وکھاؤ تہاڈا نبی کتھے ہے اے سازش دے تحت انہاں دو بندے دی ڈیوٹی لگائی انہاں نے داڑھی رکھی امامت خطابت اپنے قرآن مجید پڑھنا سکھیا مسجد نبی دے قریب آکے نا تے جنت البقیع دے قریب انہاں ڈیرے لگا لے توجہ نہ سنیا جی امام سمودی نے لکھیا خلاصہ الوفا دے اندر انہاں نے کی کرنا کہ رات نو انہاں نے قبر کھودنی انہاں نے زمین کھودنی تے غار بنا رہے نبی پاک دی قبر تک جاون واسطے او مٹی ساری رات جڑی اکٹھی کر دینے انہوں جنت البقیع چ پھیلا دیندے سارا دن عبادت کر دینے تے لوگانو کھانا کھلا دے لوگانو پانی پلا دے تے خدمت کر دے مدینے چو مشہور ہو گیا کہ آؤ جنت البقیع دے کل کو دو درویش آئے نے سارے مدینے والے دے نال بڑا پیار کر دے تے خدمت کر دینے گرامی قدر حضرات او در سلطان نور الدین زنگی رات نو لٹیا او نور الدین زنگی ہے جڑا ہر رات 10,000 مرتبہ نبی پاک دے درود شریف پڑھدا سی بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ میں تانوں وجود محمد دی برکت سناواں لگا نوجوان سلطان نور الدین زنگی رات نو درود شریف پڑھدا پڑھدا سو گیا نوجوان قسمت جاگ گئی حضرت سلطان نور الدین زنگی دے خواب وچ نبی کریم آ گئے میرے آقا نے اپنے دنداں دے نیچے اپنی انگلی مبارک لئی آئی کملی والے بڑے پریشان نے سلطان نور الدین زنگی نے عرض کی دی کملی والے بڑی مہربانی کی دی ہے لاجپالا میرے خواب وچ تشریف لے کے آئے ہو میرے آقا نے دو بندے دکھا کے فرمایا نور الدین زنگی اگو میں تیرے نبی نو پریشان پہ کر دین نور الدین زنگی دیا چیخہ نکل گئی اٹھ کے سارا دن تلاش کر دے رہے نوجوانوں کوئی خواب دی تبیر دا علم نہ ہویا اگلی رات درود شریف پردے لیٹ گئے کون ہے والی خواب دے اندر آ گئے میرے آقا بڑے پریشان نے پوچھے کملی والے کیوں پریشان ہو میرے آقا نے وہی دو انسان وکھا کے فرمایا نور الدین زنگی آ دو بندے تیرے نبی نو پریشان پہ کر دین سلطان نور الدین زنگی دی اگ کھل گئی سارا دن سوچ دے رہے کملی والے نو کون پریشان کر سکدا اس خواب دی تعبیر کی ہے نوجوانوں جدو تیسری رات آئی سلطان جڑے ویلے درود شریف پڑھدے سو گئے نوجوانوں خواب وچ کملی والے آئے نبی کریم نے ڈانٹ کے فرمایا نور الدین جلدی کر آ تو بندے تیرے یار تیرے نبی نو پریشان پہ کر دے نہیں سلطان نور الدین زنگی دی اگ کھل گئی بڑی دیر بیٹھ کے روندے رہے کملی والے کون جڑا میرے ماہی نو پریشان پہ کر دے نوجوانو اگ کھل گئی سلطان نور الدین زنگی نے پورے ملک کے اعلان کر دیتا جنہیں جنہیں مدینہ جانا تیاری کر لو میں مدینہ طیبہ جا رہا ہوں جتنا خزانہ ملک دائے سارا کٹھا کر کے نال لے لے آؤ اپنی ساری فوج نال لے لئی پورا ملک نال لے آؤ سلطان نور الدین زنگی مدینہ طیبہ بلے آ رہا ہوں نال روندے آؤں دائے نال اردہ کر دائے اردہ کر دائے آ رہا ہوں کہندے جان دیئے تے جان ہے میری
ਸਹਿਬਾਰੀ ਤੁਰ ਜਾਵੇ ਸ਼ਾਲਾ ਸ਼ਹਿਰ ਤੇਰੇ ਬਲ ਸਜਣਾ ਕਦੀ ਤਦੀ ਬਾਨ ਆਵੇ ਸੁਲਤਾਨ ਰੋਜੀ ਨਾ ਜ਼ੰਗੀ ਨੇ 21 ਦਿਨ ਦਾ ਸਫ਼ਰ 16 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤੈਅ ਕੀਤਾ ਨਾ ਦਿਨੇ ਆਰਾਮ ਕਰਦੇ ਨਾ ਰਾਤ ਆਰਾਮ ਕਰਦੇ 21 ਦਿਨ ਦਾ ਸਫ਼ਰ 16 ਦਿਨਾਂ 'ਚ ਤੈਅ ਕਰ ਲਿਆ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਸੁਲਤਾਨ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਪਹੁੰਚਿਆ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਨੇ ਇਸਤਿਕਬਾਲ ਕੀਤਾ ਆਲਮੇ ਇਸਲਾਮ ਦਾ ਇਤਨਾ ਬੜਾ ਲੀਡਰ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਆਇਆ ਉਹਨੇ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਉਹਨੇ ਮਦੀਨੇ ਦੇ ਗਵਰਨਰ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਬੁਲਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਲਦੀ ਕਰ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਦਾਵਤ ਕਰ ਲੈ ਮੈਂ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਨਾਮ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਨੌਜਵਾਨੋ ਸੁਲਤਾਨ ਦਾ ਖਿਆਲ ਵੇ ਜਦੋਂ ਸਾਰੇ ਆਉਣਗੇ ਉਹ ਦੋ ਬੰਦੇ ਵੀ ਆਉਣਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਕੇ ਪੁੱਛਾਂਗਾ ਕਿਉਂ ਮੇਰੇ ਯਾਰ ਨੂੰ ਬੇਤੰਗ ਕਰਦੇ ਹੋ ਨੌਜਵਾਨੋ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਆ ਗਏ ਸੁਲਤਾਨ ਨੂੰ ਰੋਟੀਨ ਜ਼ੰਗੀ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪ ਖਾਣਾ ਰੱਖਿਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਨਾਮਾਤ ਦਿੱਤੇ ਨੌਜਵਾਨ ਸਾਰੇ ਆ ਗਏ ਸਾਰੇ ਚਲੇ ਗਏ ਉਹ ਦੋ ਬੰਦੇ ਨਹੀਂ ਆਏ ਗਵਰਨਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਪੁੱਛਿਆ ਕੋਈ ਰਹਿ ਤੇ ਨਹੀਂ ਗਿਆ ਉਹਨੇ ਆਖਿਆ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਆਏ ਨੇ ਪਰ ਦੋ ਲੋਕ ਰਹਿ ਗਏ ਨੇ ਪੁੱਛਿਆ ਕੌਣ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮਦੀਨੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਕਿਧਰੇ ਪਰਦੇਸਾਂ 'ਚ ਵੀ ਆਏ ਨੇ ਬੜੇ ਅੱਲਾ ਵਾਲੇ ਨੇ ਬੜੇ ਦਰਵੇਸ਼ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾੜੀਆਂ ਵੀ ਰੱਖੀਆਂ ਨੇ ਨਬੀ ਦੇ ਦਰੂਦ ਵੀ ਪੜਦੇ ਨੇ ਉਹ ਬੜਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦੇ ਨੇ ਨੱਚਦੇ ਨਬੀ ਦੇ ਕਰੀਬ ਜੰਨਤ ਬਖੀ 'ਚ ਰਹਿੰਦੇ ਨੇ ਸਾਰਾ ਦਿਨ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰਦੇ ਨੇ ਰਾਤ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦੇ ਨੇ ਸੁਲਤਾਨ ਰੋਦੀਨ ਜ਼ੰਗੀ ਨੇ ਬੋ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆਓ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੋਨੋਂ ਆਏ ਸੁਲਤਾਨ ਪਹਿਚਾਣ ਗਿਆ ਇੱਥੇ ਉਹੀ ਨੇ ਜਿਹੜੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਬਖਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਮੈਨੂੰ ਤੰਗ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਤੇ ਤਲਵਾਰ ਰੱਖੀ ਫਰਮਾਇਆ ਦੱਸੋ ਜ਼ਾਲਮੋ ਕੌਣ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਸੀ ਯਹੂਦੀਆਂ ਅਸਾਂ ਯਹੂਦੀਆਂ ਸਾਜ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਵਜੂਦ ਕਪੜੇ ਅਨਵਰ ਜੋ ਕੱਢ ਕੇ ਲੈ ਜਾਂਦੇ ਆ ਨੌਜਵਾਨੋ ਸੁਲਤਾਨ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੀ ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਕਲਮ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਖੇਮਿਆਂ ਨੂੰ ਫੋਲਿਆ ਗਿਆ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਫਿਰ ਰੋਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਵੇਖਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੁਸੱਲਾ ਉਠਾ ਕੇ ਦੇਖਿਆ ਉਹਦੇ ਨੀਚੇ ਕਰਦਾਰ ਉਹ ਕਾਰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਕਬਰ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਨੌਜਵਾਨੋ ਸੁਲਤਾਨ ਰੋਦੀਨ ਜ਼ੰਗੀ ਵੀ ਰੋਣ ਲੱਗ ਪਏ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਰੋਣ ਲੱਗ ਪਏ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕੌਣ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਦੁਖੀ ਕਰ ਸਕਦੇ ਐ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਦੇ ਮਹਬੂਬਾ ਸੁਲਤਾਨ ਨੂਰੁਦੀਨ ਜ਼ੰਗੀ ਨੇ ਆਪਣੀ ਫੌਜ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਕਬਰ ਅਨਵਰ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਇੱਕ ਗਾਰ ਖੋਦ ਲਓ ਨੌਜਵਾਨ ਇੱਕ ਖੰਦਕ ਖੋਦ ਦਿੱਤੀ ਗਈ ਉਹਨੇ ਸੀਸਾ ਪਿਘਲਾ ਕੇ ਉਸ ਸਾਰੀ ਖੰਦਕ ਦੇ ਅੰਦਰ ਡਾਲ ਦਿੱਤਾ ਨੌਜਵਾਨ ਜੜ ਵੇਲੇ ਦੀਵਾਰਾਂ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਗਈਆਂ ਸੁਲਤਾਨ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਗੁੰਬਦ ਖਿਦਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਗਿਆ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਵੀ ਆ ਗਏ ਫੌਜ ਵੀ ਆ ਗਈ ਤੇ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਸੁਣਿਆ ਬੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਪਰ ਤੇਰੀ ਕਰੁਣਾਵਾਦੀ ਹੈ ਆਪਣੇ ਰੋਦੇ ਤੇ ਵਜੂਦ ਦੀ ਖਿਦਮਤ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਕੀਤਾ ਅੱਜ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਲੈ ਸੁਣਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਵਜੂਦ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰ ਚੱਲਿਆ ਹੁਣ ਕਿਆਮਤ ਆ ਜਾਏਗੀ ਕਿਆਮਤ ਦਾ ਕੋਈ ਤੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਇੰਜ ਦੀ ਦੀਵਾਰ ਕਬਰੇ ਅਨਬਰ ਦੇ ਉਰਦ ਗਿਰਦ ਬਣਾ ਚੱਲਿਆ ਕਿਆਮਤ ਦਾ ਕੋਈ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਕਬਰ ਤੱਕ ਨਾ ਜਾ ਸਕੇਗਾ ਨੌਜਵਾਨ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਰੋਂਦੇ ਰਹਿ ਗਏ ਸੁਲਤਾਨ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਦੀਨੇ 'ਚ ਟੁਰਿਆ ਮੁੜ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗੁੰਬਦ ਖਿਦਰਾਂ ਵੱਲ ਵੇਖਦਾ ਨਾਲੇ ਕਹਿੰਦਾ ਆਏ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦਵਾਰਾ ਆਇਆ ਰਸੂਲ ਅੱਲਾ ਹੁਣ ਇੰਜ ਨਹੀਂ ਬਈ ਸਾਰੇ ਹੱਥ ਖੜੇ ਕਰ ਲਓ
سارے کھڑے کر لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سارے مل کے پڑھے آ جائے سدا وسدا روے تیرا دوبارا یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارا یا کھڑے تے تسی ہو ہی گئے ہو ہن ہاتھ کھڑے کرو تے گردنہ نیویاں کر لو گردنہ نیویاں کر سارے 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 سٹیج والے اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کرو سارے کرو گنبد خضرا نو اکھاں دے سامنے لیاؤ ہاتھ اس طرح نہیں اس طرح جیسے دعا منگی دی اس طرح کھڑے کرو سارے اکھیاں بند کرو جنی آباد ہے نا نبی پاک دے گنبد خضرا وال دھیان کر کے سارے ان مل کے میرے نال پڑھیے سدا وسدا روے تیرا دوبارا یا رسول اللہ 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 جتھے ہوں گا غریباں دا گزارا یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارا یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارا یا رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارا یا رسول اللہ جتھے ہوں گا غریباں دا گزارا یا رسول اللہ علی عباس بٹی صاحب آئے نے کہ میرے کو ہر محفل ایک فرمائش ضرور کر دینے کہ آ سنایو میرا دل کر دے اسی خالی نہ جائیے رات تے گزر گئی کچھ نہ کچھ لے جائیے سلطان نور الدین زنگی نے آواز بھی نہیں ماری تے حضور آ گئے مینو سچی دس جے آواز ماری تے سونا نہیں آئے گا کدا کدا دل کردا کہ میں جے جاواں تے مینوں حضور دے دیدار نصیب ہو جا کدا دل کردا سارے دا کردا سارے ہاتھ کھڑے کرو دوویں دوویں ہاتھ کھڑے کرو مل کے سارے پڑھیے یاد تیری دا مدیبا بالیا یاد تیری دا مدیبا بالیا ان آوی جا بلے زلفا
والے کملی والے ساڈا کمسی محفل سجا دینا ساڈا کمسی بینر لگا دینا ساڈا کمسی لائٹاں لگا دینا ساڈا کمسی مہمان بلا لینا ساڈا کمسی کملی والے تیرے بوے تے آ جانا ہن کملی والے کرم نوازی فرما دے اسی اے عرض کر رہے ہاں کہ یاد تیری یاد تیری دام دیوا بالیا ہن آ بھی جا بلفا والیا کملی والیا کلمہ پڑھن دا بھرم رہ جائے ہن آ بھی جا زلفا والے اے زلفا والے آئی جا پلے زلفا والے آوی آوی ناچر لاوی جان تیرے تو باری توں اے جان ایمان دل تجھ بنا میں کس کاری آوی جا بلے زلفا والے آوی آوی ناچر لاوی ناچر لاوی اون ناچر لاوی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تجھ بنا میں کس کاری آوی جا بلے زلفا والے اے زلفا والے ساری زندگی تیریاں نعتاں پڑھدیاں گزر گئی ہے کملی والے آخری ویلے آ جائی ساڈیاں نعتاں پڑھن دا بھرم رہ جائے لوکی آکھن نا ساری زندگی نبی نبی کردا رہیا ہے آخری ویلے نبی آئے بھی نہیں رو رو کے آکھو ہن آ وی جا بلے زلفا والے کملی والے تیرے پرونے بلائیں پرونا آیا جے میزبان ملدا ہے سونے آیا جاؤ اسی آوازاں مارنے آیا جاؤ ساڈے کول صدیق ابوبکر ورگا نہیں ساڈے کول علی عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان والی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں عشق بھی بلال ورگا نہیں عبید بھی اویس والی نہیں پر جے کدے آ جائے تیرا جاندا کچھ نہیں ساڈا کم بن آوی جا بلے زلفا والے سہ سہ بار چڑی کوٹھے تے میں اتری سہ سہ واری ہن تے آ جا کملی والے اونجتے آتے میں ہاری آوی جا بلے زلفا والے اے زلفا والے ہن آ بھی جا بلے زلفا والے رات بھی مک گئی محفل بھی مک گئی ہن یاد جا بلے زلفا والے زلفا والیا ہن آ بھی جا بلے زلفا والیا حدوں بعد جدائی گزری یار نہیں مکھ وکھایا مولا میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا آ بھی جا بلے زلفا والیا اے زلفا والیا ہن آ بھی جا بلے زلفا والیا
اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے، اس محفل نو قبول فرما کے اللہ سارے واسطے ذریعہ نجات بنائے، آمین و آخر دعوانا